السلام علیکم یار، welcome back to another vlog. اڄ دا ولاگ میں سٹارٹ مزیدار چینل ہے، تساں دے یوٹیوب چینل تے فیس بک پیج ماضی ولاگ تے میں تہاݙا دوست مازن۔ امید ہے کہ سارے دوست بھرا جاز اچ ہوسن، مزے اچ ہوسن تے تہاݙی دوستیں دی دعاواں نال میں وی ٹھیک ہاں۔ ݙیہدے ٻیٹھے وے، کھالے تے ٻیٹھا تھیا۔ تساں پروں ݙیہدے پئے سو ٻالٹے والا تے نظردیاں پئیاں، صرف میں کوں نظر آوے، ٹھیک ہے، تہاکوں نظردیاں پیاں ہوسن۔ اتھاں سپرے کرݨ آیا وداں۔ 4 گھنٹے تھی ڳئے، ذلیل تھیا ٻیٹھا۔ میں آکھیا دوستیں نال گپ شپ کر گھنوں۔ اے ݙیہدے پئے وے، ٹوپی میں فجروکی پاتی ٻیٹھا، اگر میں ٹوپی لہاواں چا تاں امان میݙے وال چیک کر والا۔ اے تاں بلا وال ہن، تاں بلا وال ہن۔ اچھا، والیں چھوڑو، بس اے ٹوپی کے بغیر کوڑے لڳدن، میں ایویں آہداں جو ٹوپی پا ٻہواں تاں پتہ ولا لک بݨسی۔ ہک ہتھ نال میں سمجھ نہیں آندی، موبائل چلائیں یا ٹوپی پاواں۔ تاں ݙکھینے آں ایݙو سارا ماحول ہے ݙٹھے وے۔ اے سپرے لاتھی ہے، جوان سپرے مرݨا ودے، تاں پتہ میں تاں ٻیٹھا تھیا میں۔ میں آکھے دوست بھراویں کوں ݙساں چا جو اڄ دا ولاگ ہی چلو بݨ ویسی، ٹائم پاس تھی ویسی، ٻیٹھا ہاں، تہاکوں پتہ ہے پیکج مہانگے تھئے کھڑن، پیکج کوئی نہیں، وجہ کہ میں آکھے دوستاں بھراویں ویڈیو بݨا کے نہ سمجھو ڳالھ کوں، وائی فائی لائی پیاں، تہاکوں پتہ وچ ویڈیو اپلوڈ کر گھندے رہندے۔ بھئی ہک تہاکوں مزے دی ڳالھ ݙساں، ڄٹاکی ٻہوں اوکھی ہے، یقین کرو بس ٻہوں اوکھی ہے، ٻہوں۔ مال رکھݨ عذاب ہے، ڳچی اشارے رکھی تاں پائیں۔ اجر دا لسی کے علاوہ گزارا نہیں تھیندا، لیکن کیا کروں، مجبوری ہے، مال ہی رکھݨے۔ بہرحال سمجھ کے ٻاہر ہوئے۔ سب پتہ دیہات اچ ایہو مال شال فصل شصل ہوندی ہے، باقی تہاکوں پتہ تہاݙا بھرا ماسٹر دی ڈگری کراں پئے، بی ایس انگلش کراں پئے۔ چلو میں آکھیا نال نال ٻیا ہی کم کار ہوئے پیا۔ ٹھیک ہے دوستو، ملسوں اڳلی ویڈیو وچ۔ اللہ دی امان، بس ڄݨا آیا کھڑے، آ ویندے سپرے والا، اوندے نال ٹینکی بھراوݨی چواوݨی پوندی ہے۔ پہلو 10 ٹیکیاں میں آپ ماریاں میں سپرے دیاں، اچھا یار آ ڳئے، اوں آکھے 10 میں مرنا، چلو میں آکھیا ٹھیک ہے۔ تہاکوں پتہ تہاݙے بھرا دی سنگت تاں ٻہوں گھٹ ہی ہے، بس وجہ توں۔ میں بیک کیمرہ کھول کے ݙیہدے پئے وے، او جوان ودے سپرے والا، ایویں سمجھو امان کیمرہ آئی فون والا، اے جوان ودے ودے سائیں۔ سپرے کریندا ودے، او پروں منڈے نیٹ کھیݙدے ٻیٹھن۔ اے ݙٹھے وے، او چھوہر نیٹ کھیݙدے کھڑن۔ تے اے چھوہر ودے تھیا، سیر و تفریح کرݨا، مزے اچ ہے، چس اچ ہے۔ ایݙے ایݙے بندے ݙیہدا ودے، میکوں تاں لڳدے گھاہ کپی کھڑے، ایں وجہ کہ بندے ݙیہدا پئے۔ لہذا بندے کوں سݙیسی بھلکہ چواوݨا نہ پئے گھاہ۔ تے اے بھرا ایݙو آ ڳئے۔ میکوں وی تہاکوں پتہ نیٹ کھیݙݨ دا شوق ہے، لیکن کیا کروں، کم کار دی وجہ کہ نیٹ نسے کھیݙ سڳدے۔ سردی دی وجہ کہ چیک کرو، ہیں امان، سارے ککر پترے شترے ڈھوا ڳئے۔ اڄ تاں میݙے موبائل دا رزلٹ ایویں ہے، یقین کرو جیویں آئی فون ہووے، آئی فون۔ خیر، اے وی تاں آئی فون کے گھٹ کوئی نہیں۔ جتی متی لہائی ٻیٹھے ہیں، حالات کوئی نہیں، بس ذلیل ہیں، خوار ہیں، ڄٹاکی ٻہوں اوکھی۔